ائين ئي هن گهر جو هڪ هڪ ڀاتي تڙپي تڙپي مري ٿو، پر توهان اڃا ڪيو ضد. او غلام، او غلام، هي فراڪ ڏي هلي پئي. 5 لک روپيا ڏي، پائي پائي مان توکي چڪائي ڏيندس. خالي 5 لک روپيا بس، مون کي وڌيڪ ڪجهه نه کپن. منهنجو پٽ الله. 5 لک ڇو؟ مان ته 5 لک ڏيندس. مان به ته انسان آهيان، مون کي به ته گهر ۽ گهرواري کپي. سڄي عمر جي ميڙي چونڊي آهي، منهنجي رٽائرمينٽ جا پئسا آهن. سسئي، تون پئسا ڏي. تون پئسا ڏي، مان شادي ڪرڻ لاء تيار آهيان. سسئي، نه چئو ائين، نه کپن اسان کي ڪجهه به نه کپي، ائين نه چئو، الله کي وڃ، نه چئو، الله اسان جي مدد ڪندو. سوٽ گلاب، صحيح آ ڌيء راضي آ. جملو ڀلو. ها مان چري ٿي وئي آهيان. الله جي واسطي اڄ ڪجهه به نه ڳالهائي. بسم الله ها. تون ڇا ٿي چوين؟ چري ته نه ٿي وئي آهين؟ ها ها مان چري ٿي وئي آهيان مان چري ٿي وئي آهيان. منهنجو هڪڙو ئي ته ڀاء آهي. هن گهر جو وارث منهنجو سڀ ڪجهه آهي. هن کي ڪجهه ٿي ويو ته اسان جو ڇا ٿيندو؟ نه امان مون کي اڄ نه روڪ، اڄ مون کي نه روڪ، مان هٿ ٿي پوان. سوٽ، مبارڪ هجئي، جي سسئي راضي ٿي وئي آ. تون هل، پئسا ڏي ۽ مولوي ڪوٽ ويٺي اچ. ٺيڪ آ، اچ مون سان. تون تان جو آ، تون پئسا امان کي ڏي، مان اسپتال ويندي، تون مولوي کي وٺي اچ، تان هن کي نه چئو. ۽ مولوي کي به وٺي اچ. اچو اچو هلو ٺيڪ آ اچو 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 هلي. منهنجي ڀاء کي ڪجهه نه ٿئي. او امڙ، او امڙ، ڪفر نه ڳالهاء، رب کان معافي گهر، رب جي رضا تي راضي رهه. سسئي سڪندر هتي بيٺو سڪندر ڏسي ٿو نه اسان جي قسمت اسان سان سڪندر ڏسي ٿو نه اسان جي قسمت اسان سان ڪيڏي مذاق ڪئي آهي. ڪير هلي ويو آهي؟ بيٺو آهي. ها هو هتي اٿي هن ڏي هلي ويندي. هل وڃيس بسم الله. سڪندر ها مذاق ٿي ڪري ڪهڙو مذاق ٿي ڪري ڪهڙيون رانديون ٿي ڪري. ڪهڙو مذاق ٿي ڪري ڪهڙيون رانديون ٿي ڪري. سسئي تو ڇا ڪيو؟ تو پنهنجو پاڻ کي وڪڻي ڇڏيو، ان محبت کي به کپائي ڇڏي جيڪا ڪنهن جي امانت هئي. ڇو ڪئي؟ ڇو ڪئي ائين؟ منهنجا پرين اڄ مون کي ڪافي ميار ڪئي. ڇو ڪئي ائين؟ ڇو ڪئي؟ منهنجا پرين مون کي ڪافي ميار نه ڏي. مان بي بس آهيان. منهنجي وس ۾ ڪجهه نه آهي. منهنجي وس ۾ ڪجهه نه آهي. منهنجو ڀاء ته صحيح آهي، اها ته ٺيڪ آهي نه، ٻڌايو. الله خير ڪيو آڌي، کڻي ٿي ڍپڪندو ٻچڙو هن اڱڻ تي مور جيئن ٽلندو، پوء تون پاڻ چوندينء ته مور ٿو ٽلي راڻا، مور ٿو ٽلي. باقي امڙ، سسئي، هاڻي دعا ڪر الله ڪا سڻائي ڪري. دڙڪ جون ڳالهيون منهنجي جيء دڙڪ تنهنجيون ڳالهيون منهنجي جيء کي. منهنجو جيء جهورين ٿيون، اي مالڪ ڀل سسئي جا سور سمنڊ کان سوايا ڪر. دڙڪ تنهنجيون ڳالهيون الاء مون کي ڇا ٿيو. اهو نه ٿو جملي ۾ نه ٿو اچي. جيء جهورين ٿيون، ڏاڍا تنهنجون ڳالهيون مون کي سمجهه ۾ نه ٿيون اچن. ڏاڍا تنهنجيون ڳالهيون مون کي سمجهه ۾ نه ٿيون اچن پر. پر منهنجي ڀاء کي ڪجهه ٿي ويو نه ته اهو آسمان اهو زمين مان رڙيون ڪري ڪري نه اهو ائين نه آهي. اهي جيڪڏهن منهنجي. الله ڀلو ڪندو مون سان. اهڙيون ڳالهيون نه ڪر مان سان الله بهتر ڪندو ٺيڪ آ. اهڙيون ڳالهيون نه ڪر الله بهتر ڪندو. الله ئي بهتر ڪري. باقي هن زماني ۾ ته جيئڻ تان ارواح ئي کڄي رهيو آهي. چڱو بس. نه ائين ڪيئن نه. ماني کائي وٺ. ماني ٻاهران کائي آيو آهيان. چڱو ماشاءالله.